ٹیم بوتکا 12 بجیں۔ چک وابا سیرو نبی۔ نہ کارے، نہ دندائے، نہ روزگارے۔ رواں باریں میرا چاراں پاد اتکا، پاد نتکا وابا چے۔ پادا، پادا، روچ ترے تو سکے تو انگا وابے۔ آئیں واجہ پاد اتکا، نوں پاد اتکا۔ روچا بچار، چک ہمیشاں، وابا سیرو نبی۔ بچہ بیا ادا۔ ہمے کہ صبح سر بیت تو ٹاپا رندے و درکارے تو کجا روے؟ ابا، ہمے کہ من پاد کائیں صبح سر تیر رونڈا گستاں۔ من چون بکئیں دگے؟ ما و پیرو عاجزوں۔ مسلم جان کپتگ و آودا بیمار و تپی ایں۔ تو کار روزگارے نہ کنے۔ صبح سر بی بچکانی ہمراہ درکائے روے، ہما مغرب و عشاء کائے۔ تو اے چٹی و پیساں بزور۔ کریمی دکانا برو، ہمود اسٹورا درمان و دواں بگر مسلم جانی واسطہ۔ مسلم جان تپی ایں کپتا۔ شر ابا۔ برو، دیر مکن۔ من رئیں باریں مسلم جانی حالا گریں دوشیگیں تپی ایں۔ من چک مسلم جان۔ ہاں ابا۔ چون تئی طبیعت؟ ابا سر کمو درد کنگا ایں و گور بھی منا سک کنگا ایں۔ ہمیشی تئی نالاکیں برات ما راہ داتا دوائی گرگا اسٹورا۔ او ابا۔ اے گل بیگ نے روگا ایں؟ بلے گل بیگ ایں۔ گل بیگ، ادا بیا۔ چے حالے کامرے؟ چے حالے، جوڑ و وش برابر ہے؟ چے حالے پل ڈڈے؟ چے حالے پل ڈڈے وش برابر ہے؟ حالاں بدے تو پجر انگو ملانے روگا ئے، کجا روگا ئے؟ من او روگا اوں، منی بیاتے طبیعت شر شر نہیں، من روگا اوں دوائی گرگا۔ دوائی تو یک بری بل، رونے ٹکانے سرا، پدا چاہے تو برو۔ بس شریں، من پدا گڑا رویں۔ شریں، گڑا برنے ما شما۔ برنے۔ اڑے پراز، مچی کامریڈی زگاراں۔ آوڑے ناظم، مرچی شیں دیر کو۔ آیاں پیداکاں۔ چالے پارٹی، وش و جوڑ و برابرے؟ حال وشی، بیا شنکو بنندے۔ دگہ پارٹی شما جوڑ و وشے؟ آ وڑے اللہ شکریں۔ ہاں گڑا بی بیت۔ آؤ بیت، بننا ٹکانے سرا۔ آؤ برن گڑا۔ بلے گڑا پتاں بیار۔ کمو صبر کن، سنگت پیداکی، انو پونی کنی۔ ہلو، کجا ئے تو؟ بیا من ٹکانہ سر نشتگاں۔ سنگت پیداکی، تو برو پتاں بیار۔ پتہ کجا؟ برو آ کوٹ تاں برو بیارے۔ سنگتاں پیداکی۔ السلام علیکم پلیں دیوان۔ وعلیکم السلام جی۔ ہمیش شمے سنگت؟ اے ما وزی برتا۔ آ زیت بوتا، لیبا شروع کن۔ تو زراں جمع کن۔ بلی من وتی دئی۔ لیبی وتی جاگہ بننداں۔ بزو تو پیس۔ چالا بیا۔ شما جان پشتے۔ ہاں، لے بسیں اگاں بی۔ اڑے یار، منی بیاتے طبیعت کمو ششر نہیں، ما رویں۔ اڑے زر مولے بہ برائیں۔ اڑے دوائی زورگیاں۔ پتا چے جواب بدئیں؟ وڑے کنگی۔ سلام علیک۔ وعلیکم سلام۔ ہاں گل بیگ، حالاں بدے تو انگو۔ من تئی نیمگا کارے آتکگوں۔ بگوش تئی کار چی ایں؟ واجہ من تئی کرا آتکگوں، منا 500 کلدارے کاریں، یک و دو روچے توکا من ترا دئینی۔ گل بیگ تئی ہبر راستے، بلے تو وت زانے مرچی تاریخ اتکا 27 ایں۔ پہلا آخری ایں، منا ہچ زر گون نیں کہ من ترا 500 کلدار بدیاں۔ واجہ منی بیات کپتگ و بیماریں، دوائی و درمان منا زورگی آں، تو چو بکن منا ناہچ مکن۔ گل بیگ تو منا مجبور کنگا ئے، منی جیبا یکے 500 کپتا، من ترا 500 ءَ دیاں، بلے یک و دو روچے توکا من ترا لوٹانے۔ بلے واجہ لازم من تئی 500 ءَ کاری تئی دستا دئیں۔ شر شر، من برا لوٹانے۔ شر گڑا واجہ وشیں۔ وشیں وشیں۔ مسلم جان مارا یلہ دا، مسلم جان مارا یلہ دا شو۔ چاری دنیا نالائک چکانی وجہ چی۔ دل ءَ مزن کن واجہ۔ بزو ابا دوائیاں۔ گو وتی مالک کشت، نو در کے شر در نشر۔ ہاں ابا، چی بوت زانا؟ بس بے زانگ، تو مسلم جان ءَ را کشت نو پیداک ئے۔ اے آہگ ءِ ٹیم بے، بے زانگ گو چکی ءَ کنئے۔ پادا منی چک ءِ دیما چہ ننند ادا، برو، ہمانگو برو۔ سلام علیکم خدا بخش۔ وعلیکم السلام، بیا۔ من نندگ ءَ نیتکگوں، کجی تئی بچ؟ چی کتہ زاناں منی بچا؟ جستا مکن، تئی بچ منی وامدار ایں۔ سے روچی بی منی کرا وام زرتا، ہمائیں گندگ نبی، کجا شتا؟ وام کتا؟ وام چی است کتا؟ منی کرا اتکا 500 کلدار وام زرتا کہ منی برات بیمار ایں۔ من برات واسطہ رواں دوا و درمان زوراں۔ ما و نزانی ہما روچے کہ مسلم جان وفات کتا بوتا، ما اشرا ہبر دات و دراتک و شو ہمائیں لوگ چہ شتا، پدا من نیتکا، منی کرا نیتکا ہمائیں۔ من نزاناں، منی زراں تو دے یا تئی بچے داں، من وتی زراں چہ شمارا لوٹاں۔ سلام علیک ابا۔ درد ابا۔ چی بوتا ابا؟ تو انگت کائے من جست کنے کہ چی بوتا؟ واجہ شبیک اتکا بوتا، تے لیڑے گا مست بوتا۔ گوشتگی اتکا کہ منی کرا وامی زرتا، منی برات بیماریں، من زر بدے، من 500 چست کتا داتا۔ من ترا ادا 500 کلدار چست کت و دا، من ترا گو برو دوائیانی گرگا۔ تو زر را چون کتا؟ شتگ بچکانی ہمراہ بوتگ نشہ کتا؟ بے زانگ گو چکی یا۔ درا چہ منی لوگا۔ درا نا۔ درا من ترا شکاں درا۔ مسلم جان، اللہ وتی مال کو، اے چکو ہے وڑیں چک پہ من نام نبو بزاں۔